Bismillahirrahmanirrahim. Ve alem. Buraya. Ennehu şe'n. Meta kana fa ifteala sade. Çi zamanê ku fa bavê iştemae sad be. Ew daden ya dat be. Ew ta'en ya ta be. Ew za'en ya za be. Qulibe ta'uhu ey ta'u ifteala ta'e. Teva da tê dibe tê. Ew tewk zêde hebû dibe tê. Çima li teasub nutqi bi ta'î ba'd hadhihi l-huruf. Çunkî zor e. Telaffuza bi tê piştê van herfa. Wextî ta'u îca çima tê. Çima mesela em qelb dikin bi tê. Divê li qurbiha min ta'î mexrec. Çunkî tê û tê mexrecê wan nêzikî hebe. An tê piçkî serê zimana de tê, tê piçkî para hema nêzî hebe. Welhasil indena yerce'u ila sema. Tabi cemme sema e. Araba warê sakiriye ve indel arab yerce'u ila texfif. Cema jî vedigere ba texfif û texfifê. Ew jî bo çi wê tercih kirin yani ji bo mexrecê wan nêzî hebe pir dengişbûn nabe. Fetequlu fi iftala min sulhi. Mesela iftala sulhi da dibêjî istalahe. Bay fa'fê sade ve qelba têkiliya bi te istalahe. Ne var istalahe. Ve fi iftala min darbi idtarabe. Aslı idtarabe. Ve aslı idtarabe. Ve qelba têkiliya bi te. Vel idtirab ya mana wê ka çi idtirab şi mana wê kapaliye wê ew dike aşkar dike bi el hereketu mana hereket kirinê. Vel mewcu pêle. Lê gotin el behru yadtaribu yani mewcu ba'du ba'dan. Yani wa pêl dide hev. Bahr idtirabê dike yani pêl dide. Ve iftale min et-tardi bi ittarabe tardê. İttarade. Men qelba têkiliya bi tê zaten ictima miseyên heye mecbur deqim ve ittarade. فهمت بقى؟ والأصل اضطرد وفي افتعل من الظلم اضطلم والأصل اضطلم وغبغ يبطي أفتشو. وعلم تبزان أن الوجه في نحو اصطلح واضطرب. فنضع هنكي تدي أو يدني جهنا وجه يدني جوان ضجازن خيني قلبا بتيب طيب تاني. خيني قلبا تيب طيب خيني ويتش يدني جهنا جاد بمثلا وجه أصل اصطلح واضطرب دا عدم الإضافة. كم دينا كما قلبا تيب كبتو بهيل. بين اصطلح باضطرب. شما لأن حروف الصفي صاص حرف صفي وهي الزاي المعجمة. طب الحرف الصفي شنو؟ حرف الصفي لغة معناوي أو في كان في في كان زان سلق سلق. نوري. حرف الصفي هي زاي المعجمة زاي زينب حرفه والسين والصاد والممالتاني سين وصاد بين قوتين يعني اصطلاح وزمن حرف الصفي فانا لا تدغم في خيرة. خير ياخذ أنا نحل دغم كرن وحرف راتين دغم كرن. وحروف دوي مشفان الطربش حرف دوي مشفان الأولى هنا. دوي مشفان إيه دوي دوي كلمة دهاتنا بالضاد والشين المعجمتين. نوري. طب مشفان دوي مشفان بالضاد. فين فين؟ حرف ضي مشفر يعني ضي مشفر بضاطه وشيني يعني مسفر مشفر. والراء المهملة رأي طبي لا تطغب فيما يقارب. إن إسكي خطأ دغم ناب. يعني تشقط طي ضاطو طي نزي هب بنجي نزكي هب دغم. بعيني بعيني خدا وش دغم. نوري. وقليلا ما أري. جا جبوي قاسي أصل أبه. اصطلاح ورد منش بحرف صفيري صفيراوي نچه. إذا طلبش بحرف دوي مشفرة دي إن خدا ندغم كر. نوري. جاء أصل أبا أما وقليلا ما جاء الصلاح واضطرب أما هندو جراجي قاتية. قلبا طاطي طي كرنا بساطي ساطي تيا دغم كرنا. قلبا طي كرنا اضطرب دا. بضاطي ضاطي تيدا دغم كرنا. هندو كاتي. فهمت بقى؟ بقلب الثاني للأول. يعني قلب أدوا كرنا بال أول ثم الإدغام دغم كرنا. طبي جو هذا عكس قياس. قياس إدغام مربع أول. كوكا آسانی دغم دیگه بیا ترچی کنه فعلوه كنا رعاية للسفير الصادي ويستال داش بوكو سفيرة صادي نچه رعاية وكرنه و أو استطالة ضادي ضاد تدكواد جواد دريجتي ده هي يعني وأنا تنجه. فري مخرجي جبوك ويا بمحافظة كر تمام؟ يعني وقت كنت ادغام كرنه جي ميزه. دي صار رعاية السفيرة صادي واستطالة ضادي كنا يعني رانا بنا اول قلنا كنا آساني قلب كنا جبوك سفيرة صادي نچه. استطالة ضادي فهمت بقى؟ وضعف اضطجع. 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 وقلبه تيكر بطي؟ نوري. بو اض دغم كر اضطجع. إض أص اضطجع. نا اضطجع. Yani id taca'a id teca'a. Ne var? Qalba tê girbitê id taca'a id taca'a. Qalba datê ji kir bi zatê bi tê Mêze va herfa dê meşver çû. Ne var? Loma dibêje zayîf e. Yani heqê bo gotana çi? Gotana id taca'a. Ne gotana id taca'a. Ne var? Heqê gotana id taca'a. Qalba datê bike. Yani ji bo ku ew dayî meşvertiya wê neçûna. Îstala datê neçûna heqê wê qelba tê bike nav datê. Rabia qelba çi kiriye? Qelba datê kiriye bi tê. Fehm kî? İttaca'a fi ittaca'a ey nama ala cembi ser kêlekê xwe dirêj kiriye. Ev çû. Ve quri'e li ba'i şe'nihi. Rabine datê şînê re dexm kir. Qelba datê kirine bi şînê û dexm kirine. Fe îstala datê çû li ba'i şe'nî muqeddem. Ba'iş. Mefhum? Ve yexsib bihim. Qelba fê kide bê û deqim kide. Yexsib bihim. Ne yexsib bihim. Yani ev jî va istidala wan diçe. Herfê dayî meşfer ne? İstidala wan diçe. Ve yagfir lekum. Qelba rê kine bilamî û deqim kine. Yagfir lekum. Ve zil aris sebîla. Arşî kune aris. Qelba şînê kine bisînê. Bil idgamî hatiye xwendin. Ne war? İca tabi van viyan gotine ev jî gotine qîratê hanê gotine şaz. Mefhum? Ve emma fi nahwi ev çû. Demek ki di istalaha û idtarabe de asıl istalaha û idtarabe. Asıl ev e. Ama ev sor ev tiştî çêbûne heta qîratçî vay hatine xwendin riayeta îstisalê wan natiye kirin gotine şaz. Ya gotine zayîf in ya gotine şaz. Mefhum? Ve emma fi nahwi ittarede. Di nahwi ittarede de. Fêm dibe? Fela yufi illa idgham. Zaten durda xed idgham nav istalame tamam goş bu ku ya istalaha û talebe. Goş bu ew nebe. Ji bo ku sefîra sadê neçe û ji bo istala datê neçe esl warê bin. Ama wextê ku qelb kirine asanî qelb kirine. Gotna istalaha. Ne warê gotna iddarebe. Ne warê ittarebe ittarebe ittarebe. Ne warê ne gotna ne gotna ittarebe gotna iddarebe iddarebe. Ama ana me derbas kir ya. Ew ya îca wextê tersa wê gotina zayîf e. Yani wextê tu rabî sefîra sadê ew me iddarebe ne zayîf e ama mesela ittarebe bûne zayîf. Mükür. جا خلاصة ما قلت نحو اضطرد دا تشخص في أصل اضطرد فعل فعل بالطاء أو طاء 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 ما قول اضطرب نوري فلا في إلى ضرب مجوزة إدغام يجمع المثل ما حد ما من الإدغام تيجي مسين هنا ومعنى إدغام التونة إدغام ذات الفير واجب. وأما في نحو إذ طالما جدودا فثلاثة أوجه. ده حرف السفيرين نجي ده حد بيضي مشفريش. شبو في قاسي هم قلتنا إذ طالما قلبا تكنا بطيفشتنا هم قلتنا إذ ظلم قلبا تكنا بذاتي هم قلتنا إذ طالما قلبا زيكنا ذاتي. طيب. نوري. إذا الأول إذ طالما بلا إدغام والثاني إذ طالما بقلب بالطاء المهملة بقلب معجمة الهان زاي كنا طاء ودغ كنا. كما وقت قياس ما بقى أول قلب كده ودخلت قياس وريه. والثالث الظلمة ثالث الظلمة بظاء المعجمة بقلب مهملة إليها. مفهوم؟ ورويت الأوجه الثلاثة في قول زهيد في شعر هاتية هو الجواد الذي يعطيك نائله عفوا ويظلم أحيانا فيظلم فيطلم فيصطلم. هر شيء شرط أو جاميري كنت ده عطاء يخو عطاء نائل أنت شيء كنت ده. عفوا نوري. يعني بقاشي لقد ده. تمام. قلت تسهيلا أساس عفو. عفو. يعني بالحد ده. عارفين الحد ده معناه كده. عفوا بقرش قلت مع قلت بمعنى تسهيلا. تمام. قلت حالة. ددتا نائل ياخذ ددتا يعني مال ياخذ نائل ياخذ يعني مال ياخذ يتشي بيشتوي. تمام. أو يعطيك ماله يعني. عفوا يعني براحتي. سهلة. ولا معنى كده. ويظلم أحيانا. جانا ظلم لتكين فيظلم ظلم قبول كه. فيطلم جو فيظلم جو فيصطلم هرسي معناه صحيح. أفتشو شو كر؟ وكذلك السيء. Ve kezalike sairu mutasarrifatîhî. Tabi mutasarrifatê vana ê ku vana çêdibin ew jî wiha ne. Öyle. Ey mutasarrifatî kulli wahid minhum. Fe innehu yecdi fiha ذلك yani ew jî yani qelba têr pê bitey. Wan mesela mesela de ya zalimu da her sê caiz bin, muzalimu da her sê caiz. Nehu yastalihu mesela istalaha yastalihu me gotu ca asıl ya yastalihu ye. Cana yastalihu hatiye yattalihu xo me got ew zayid. فهو مصطلح نوري وذاك مصطلح عليه جبوك دبك أو لازمية اسم مفعول بحرف جر شكل يصطلح أمر لا تصطلح نهي وكذلك يضطرب أصل ذاته يضطرب قلنا يضطرب جي ويضطرب خو ضعيف فهو مضطرب ويضطرد فهو مضطرب تخم مجبور إدغامه يصطلب فهو مصطلب عين شو يظلم قريب مظلم شو يطلب قريب مطلب وكذلك باقي الأمثلة في أمثلة مثال عين وهانية. فهمت سمعت؟ واعلم تبزان أنه متى كان فاو افتعل ضالا أو ضالا أو زايا كذ أو أكيد قاعدة كدنيا بيجيشا فالفجر ضال يا زين زال يا زين زين به معجمة تابي نراياني قلبت تاؤه أي تاء افتعل ضالا بشاغي نطي تدو طيلور تبدبه ضال. مهملتين ضالا مهمل تخفيف جو تخفيف. تخفيف مفعول هي قلبت. فتقول في افتعل من الدري مثلا يكون مشتقش درئيه مثلا يدربك هو معنى دفعه والذكري يعني معنى بفعل فعل ضالبه يعني. ذكري يعني وضد النسيان تدج بيتكني يعني بيانينه فعل زاله. والزجر وهو المنع والنهي ضد الدرع والاصل ايد ترى. وقال تكير ضالي دان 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 كذا ولا يجوز الى الادغام طب مجبور ادغامه. Çünkü تقريبا تكير ضالي اسمع مسينا çizdi. والذكر والاصل اذ تكر وقال تكير ضالي إذ ذكر قد أساس أما تدي جبو كنا حرف صفيري نه ونه استاله قلت كاري بيجي مقلبا تكب ضالي إذ ذكر ما هيش قال مقلبا ضالي كل بضالي زالي زايد دغم كل عكسا قوي قال بيجي مقلبا زالي كل بضالي ضالي دغم يتكره ولا قياس إدغام تمام؟ لما دو في ثلاثة وجه إذ ذكر ذاته بلا إدغام. إذ ذكر بقلب ضالي كيف زالي بضال المعجم قلب مملكي ذات مملكية مش معجمة. والذكر بضال المملك بقلب المعجمة إليه. جت ضال مملكة زالت كده. قال الشعر شعر بوكيه المحي عن الشوك جرازا مقضبا والهرم تذيه ازدراء عجبا. ازدراء مizan. Ne gotiye çi? Ne gotiye sadece ne gotiye izdira. Mesela vir be hatiye. Yani be idgam. Sadece kalba tebiye dali istira. تنحي قوتي ميزة أنا حيث أنا نقع سكين عرضته جاز القطاع زي بعد الألف القطاع. يعني تنحي عن الشوكي. يعني ستير أوا جستريا شوك ستريني درك. جوان يعني دفي خطافي جوان جرازا يعني قطعا يعني وان جيتك. تمام؟ جراز القطاع. قال سيف يعني جرازا جرازا. يعني بيزد قلت معنا أن هذه نقع دفاهاني تعمل إسانا في شوكي. يعني دراني خو ضاوجة أو ستريا فتقطعه كالسيف القاطع. شيء كوكا مخطاب جي بيت تيجي كرن يعني آلتي أوي. اسمه آلته. شيء بيت يعني وكا شو نوروانا شيء بيت تيجي يعني دراني وك شورنا تمام. والهرم هرم ياكيه ياكيه وضعيفة. تثريه زران عجبا يعني راتكه. راكنك عجيب. يعني normaldan hinga درانه توشن وقت دبي خدا داوي كي اساس normaldan ويا كوكي رات به. ابو دبره درانه hinga درانه توشن دبره يعني زور الاواوي ناي شيراوي يعني تذي الهرم تزدي الشغال. Eyniye kitaba te jî. Şerê girtiye. Ajêrî hela. Ew kiriya. Gotiye ve cirazen mef'ûlû tunhî. Em wextê bin sifet mef'ûlî. في حال في مفعول ندقي حالة جرازة يعني قاطعة. لكن مفعول. Yani jî ewa wê çaxê wextê ku mef'ûl be yani ji stiriya êwanê dû jî ew dike. Li biraha. Ama dû jî. Iqtaben yani ew tûjê ku wek şûr in. Tamam. Ha me xweş nîne wala mef'ûltî ser mef'ûltî xweş nîne. Başka bütün adını ne göre ne? Misal mezek. Kulasa terkibi mezek. Tamam. Tamam. Vay bu kulasa istisat me göster izdirane. İstiran yani. Bu Evet. وفي التنزيل والذكر بعد أمتي الذكر أصل إيد تكل. Evet. Elbette ki dali boş zaten bu aslında iz tekere yazıyor. Ne var ya iz tekere. Elbette ki dali bu iz dekere. Evet. O kalba zalij ki dali o da kiri. Evet. Şu. Vezdecere vel asu istecere. Ev zaten kalba tekib dali ev kas. وفي وجه زيادة وجهنا إن سيب البيان يعني ب أو صار قلبه تيبي دالي Evet. بإدغام إدغام نحو ازدجر وفي تزيق وقالوا مجنون وازدجر نوري Evet. يعني قلت رسول قلت تمام. Evet. والإدغام بقلب الدالي زايا قلب الدالي كنب زالي زيني وزيني داخل كنه ازدجر نحو ازدجر دون العكس. أما قلب زالي نكنب دالي شو ما تيجي يقول أبي حرف الصفيري زي حرف الصفيري. Evet. لفوات الصفيري زاي. مفهوم؟ Evet. Evet. وأما قلب تايف تعالى مع الجيم دالا تايف عارفين الجيم بقى وقلب تايف دالي أنا قلت له كما في قول قلنا شعر قلت فقلت لصاحبي لا تحبسانا بنزع أصوله واجتاز شيحا والأصل اجتز أي اقطع أمر ذاتا فشاذ يا شاذ لا يقاس عليه قاس نايكن سري. نوري. Evet. وأفشو نوري يعني فقلت لصاحبي شفالي أخلاقه لا تحبسانا. بنهي يعني ما حبسناك بنزع أصولي بدا خصان كوكا خبرداني واجتاز شيحا فونجيت سرابره شيح فونجيت. Evet. فونجيت دوراوي داتينيو. Gün yosun bence. Dora amavê de. Weka manê îca xistina me mîrî. Mesela vay asê îcteze ye. Emrê îcde zaten madê wî jî îcteze ye, emrê wî jî îcteze ye. Ehtede ehtedu me em jî ehtede ehtedî ehtedî nayê. Ji were ha. Îcteze îcteze îctezîz. Yani gotî asê îctezîz e. Tamam yani vay qelba têbiye bi dalê bi cîmê ra îca bê şans kes nekir. Ewre. Wel qelban min teqedimin asebil vücud. Ew her du qelbê ku me got ew wacib in wetekan farfta saden û daden wetekan farfta dalen ew zalen ew zayin. Ewre her du jî wacib in. Ev çû. Bes e. Wa axiru da'wana elhamdülillahi rabbil alamin. Elam wê.